دروت و دروحبات بلوچ راج مم محلب نصیر چا اوست ویلفیر اورگنائزیشن نیمگا ای ویڈیو آڈ کنگاؤں ای ویڈیو آڈ کنگے مستری مقصد شمارا کم و با سرپدی دیا کی اوست پوزیشن بابتا او ہما نادرا کے ہمیں زودتاں گو اوستا آہاں رابطہ کتا بلے اوست و تی نادز رسیانی سوابا آہاں کمک کتنا کنگائیں آ نادروہانی نام او تفصیل چو ای وڑائیں اورنگ سی پنجگور جہمنندیں عمری سی او پنچ سالیں او آئی سرین ہڈ ختمیں اورنگ سی پیشتے رہم اوستا کمک کتا بلے انو پدا ڈاکٹر انگوشتا پائی اپریشنا پنچ لک کلدار لوٹی سمیدہ مولا بخش کلاتو کے جہمنندیں عمری بیستو یک سالیں ایا برسٹ کینسریں او پپانی مسلائیں کریمداد عبداللہ پنجگور جہمنندیں عمری کساس چل سالیں او تھائرائیڈ مسلائیں تے بی بی سکینہ کیچے جہمنندیں عمری چل سالیں او ایر برسٹ کینسریں شبانہ لیاری جہمنندیں عمری سی او پنچ سالیں او کینسر نادرائیں اسداللہ کریم بخش گچک پنجگور جہمنندیں عمری چل سالیں جگری حراباں او میدہ السری ہم استیں اوست ویلفیئر اورگنائزیشن یک سکی بلا ہی امیدی پا بیوساں پا ناداراں پا نادس رساں اوئی امید شما داتا شما مارا ای حوصلہ اوئی امید داتا شما کمک بھتگاں کہ اوست مرچی ای کساسا سار بھتا کہ آیا کساس ای سکی کسانی یک سفریتو کا آیا کساس سادو پنجاہ برس نادرا کمک کتا علاج کنائیتا اوس چشمہ انگتا گیشتے رمید داری پرچہ کہ ای نادار اوی بیوس کے کہاں اوس تے درا ٹکاں ایشانا نا امید کنگو دین دیگ سکی تکلیف دہیں کاری ایشی تو کا سک باز درد ماں سک باز تکلیف ماں ما چشمہ گیشتے کمک کے امیدا داراں او مارا امید تھیں کہ شما اوستارا چھے دو گیشتے کمک کنے تاں کہ اوست